میں دعوت سٹیج ݙیساں سئیں ڈاکٹر عمران فرحت صاحب۔ ٹھیک ہے۔ مائیک کونی نا سر۔ چس وچ ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے۔ ڳئی پنݨی پہنچ ولیمے وچ، ہک پھردے گھر دی شادی ہئی۔ جنج ست ونکا پیا چلدا ہا، پئی کھاندی خلق خدا دی ہئی۔ میݙے ٻال بے ہوش ہن، بکھ کولوں۔ شئے جوٹھی ݙیو رو آہدی ہئی۔ اوکوں فرحت لقمہ نئیں ملیا، بھانویں بعد اچ کتیاں کھادی۔ ہائے ہائے۔ کیا بات ہے یار۔ جیڑھی روز دعاواں ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی۔ جیڑھی روز دعاواں مرشد ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی ہے۔ جیندے پاروں سدھ پیا تھیندا ہا، تیݙا چار چفیرے مر ڳئی ہے۔ تیݙی آس اچ اکھیاں کھولی رہی، بند تھین اڳیرے مر ڳئی ہے۔ جیندے پیریں فرحت جنت ہئی، تیݙے کڄ کڄ پیرے مر ڳئی ہے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ بہت خوب ڈاکٹر۔ پیرے مر ڳئی۔ ہک امڑی رو رو آہدی ہئی۔ ہاں۔ ساگر صاحب۔ واہ۔ ہک امڑی رو رو آہدی ہئی، ودی رلدی ہاں، ٻیا راہ کائنی۔ ودی پندی ہاں، مجبوری ہے، میݙے پیٹ دی ٻجھدی بھا کوئنی۔ میݙے پترن مالک کوٹھیاں دے، ہے ہر شے ٻہوں پرواہ کائنی۔ میں فرحت او بدبختݨ ہاں، جیندی پتراں کول وی جاہ۔ ہائے۔